عاقبت للمتقين والصلاة والسلام على خاتم الرسل والأنبياء أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا صدق الله المولانا العظيم وبلغنا رسول النبي الصادق الأمين ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين اما سبھی دوست پیار محبت عقیدت ایمانی جذبات کے ظاہر کندے مٹھڑی آواز سان مٹھڑو درو شریف پڑھو اللہم صلی علی سیدنا و شفیعنا محمد النبی الامی وعلى آله وصحابه وأزواجه وآل بيت وبارك وسلم عدد كل معلوم لك معلوم لك دائما ابدا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله والحمد لله رب العالمين
मुझा भाई रो अजीजो दोस्तों बुजुर्गो अल्लाह ताला जल जलालहू अवाई असां ते पंहिंजे फज़ल वारी नज़र करण फरमाई आहे जो अवां असांखे रहमत वारे क़ुरान शरीफ़ जी कचहरी ऐं महफ़िल नसीब फरमाई आहे सभु चओ अलहम्दुलिल्लाह लखे मुबारक برادر مولانا غلام ربانی صاحب کی جن برادر حافظ محمد آدم صاحب برادر عبدالستار صاحب حضرت مولانا سید سراج احمد صاحب جن محنت کرے اج رحمت والے قرآن شریف کی محفل کوٹائی वरी लखे मुबारक अजो अवां पोड़न ऐं नौजवाननि खे ॾिजनि जो सर्दी सर ते सठी अथव अॼु क़ुरान शरीफ़ जी दामन न छॾी अथव इहो हिन दिल में यकीन सम्झो त रब सां ते राज़ी थियो आहे छो रब जंहिंखे घुरंदो आहे चओ उन्हनि खे विहारे हिन दिलबर जी कचहरी नसीब फरमाईंदो आहे इहो यकीन सम्झो त रब असां ते राज़ी थियो आहे असांखे घुरियो अथई जो थधि में विहारे अॼु रहमत वारो क़ुरान पाक नसीब थियो अथई क्योंकि रहमत आहे क़ुरान पाक में अॼु जंहिंजे आवाज़ सां ॿुधण ॿुधाइण जे लाइ कॾहिं थिया आहियूं तॾहिं अलाह साईं क़ुरान शरीफ़ में ऐलान कयो हाणे अचो पढ़ां क़ुरान पाक सीपारो पंद्रहों सूरत जो नालो सूरत बनी इसराइल आयत नंबर 81 जी शुरूआत आहे फरमाई वनु नज़िल मिनल तव्हां हिन साईं खे सुञाणो था छा अथव नालो थोरो त ॾाढियां चओ बाबा छा अथव नालो क़ुरान शरीफ़ इहो ई नालो जेको अॼु अवां सां खणंदा वेठा अर्श वारे साईं इहो नालो खणंदे वरमायो वनु नज़िल मिनल क़ुरान फरमाई असां क़ुरान पाक नालो कयो आहे शफ़ात बि बणाए रहमत बि बणाए पर मोमिननि जे लाइ قرآن مجید شفاعت کے لائے چو با رحمت کے لائے مومنن کے لائے سائیں بلا پہ قربان ونجو اوے مومن کیڑا جن کے لائے قرآن پاک شفاعت بھی بنی آیو آ ترمت بھی بنی آیو آ اوے مومن کیڑا ایہ تے دنیا دے جہان میں मोमिन सॾाइण वारा खोर कबरनि जे आॾो कुपनि जे आॾो झंडनि ऐं कंडनि जे आॾो हीअं किचन में गारा करे बीहण वारा बि मोमिन पिया सॾाइण मिठा रब कुर्बान वञो भला खोले त ॿुधाए उहे कहिड़ा मोमिन जंहिंजे लाइ क़ुरान पाक शफ़ात बि बणजी आयो आहे रहमत बि बणजी आयो आहे उहे मोमिन कहिड़ा आ पुछऊं क़ुरान पाक खां अचो खोलियां क़ुरान पाक सीपारो 18 सूरत जो नालो सूरत मोमि
सितारे की शुरुआत ओ कुरान पाक ऐलान के करो फरमाई कद अफलाल मोमिनून आयो लफ्ज मोमिनून जो ना कद अफलाल मोमिनून الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون किडो मिठो आ कुरान मां सदको वणा इन कुरान शरीफ जे लफ्ज़न मुबारक तो कुरान मजीद आवाज दनो इरे त इन जो दीदार कर तन क्यों ज़ियारत करण जो मी मिलनी फरमाई कद अफलाल मोमिनून कद जी माना है तकीक कद माना या पकी गाला साईं केड़ी अफलाल मोमिनून रब तो चे या पकी गाला ये मोमिन तव चुटा साईं केड़ा निशानियों तब धाए फरमाई अल्लज़ीन उए शख्स साईं केड़ा हम फी सलात में खाशिऊन उए शख्स मोमिन तव जेके नमाज आजलिए सांता पढ़ल ऐ बे नंबर ते फरमाई वल्लज़ीन हम अनिल्लाहु मोरून बे नंबर ते मोमिन नी निशानी आए तो मोमिन अजायो न गलाइन वा ऐ टे नंबर ते फरमाई वल्लज़ीन हम लिज़्ज़त फाइलून टे नंबर ते मोमिन माल की ज़कात भी अदा करना है चौथे नंबर ते वल्लज़ीन हम लिफ़ुरूजी में हाफ़िज़ून मोमिन पांजी शर्म कान ओ घरन जी भी फावत कंदा इन अब मोमिन न्यू घणी निशानियों समझो था घणियों चार केडियों पेरे नंबर ते मोमिन नमाज आज भी असां पढ़ंदो बे नंबर ते जायो न गलाईंदो टे नंबर ते रब माल ॾिनो त ज़कात बि ॾींदो चौथे नंबर ते घर जी इबादत बि कंदो जंहिंमें इहे चार निशानियूं थियूं उहो थियो मोमिन तरी थो चए वञो नज़िल मिनल कुरआन मा हुव शिफ़ाउ व रहमतुल लिल मोमिनीन असां कुरान पाक नाज़िल कयो शफ़ात भी बणाए रहमत भी बणाए पर मोमिननि जे लाइ कंहिंजे लाइ ऐं मोमिननि जूं निशानियूं चार हाणे फ़ैसिलो कयो त तव्हां सामे आहिनि जे मां इम्तिहान वठां इन वेठल दोस्तनि खां त निमाज़ी घणा निकिरंदा या बे निमाज़ी ओ बे निमाज़ीओ अल्लाह जो नालो अथव अल्लाह जो नालो अथव खुदा रा निमाज़ी बणजी वञो तॾहिं थो चए वाकीम सलात वाकीम सलात وآتوا الزكاة واركعوا مع الراكعين
نماز قائم کیو رکو کلام زنگ جی رکو بھی کیو رب تو چاہے نماز قائم کیو واقیم السلام نماز قائم کیو وآت الوقا مال نو دی ماں وطنی مو زکات بھی دے ورکعو مراتین رکو کدن زند جی رکو می کے منی محبوب جو صحابیا یہ کو بینی اکل کھا مازورا یہ جو عبداللہ ابن مکتوب نالو پانجو نالو عبداللہ ابن مانا پتر مکتوب جو پتر عبداللہ یہ کو بینی اکل کھا مازورا قدیم مجھے محبوب بتایو میرے مارے تک بینیت مبارک نماؤ پیر مبارک نماؤ سینے مبارک نماؤ عرب بیت میں سونے وٹائو امام الانبیاء جی نبوت واری شفقت واری رحمت واری نظر مبارک بھائی پانے باہوں مبارک کھولے پاک سینو مبارک وائر کرے فرمایا او پتر عبداللہ بن مکتوب پتر ویجو تا اج ماں نبوت واری شادی مبارک والا آئے پتر دے تا والو کیر ویوتی ہتھن مولا تٹر مندی آئیا پیرن مولا تٹر مندی آئیا سینے مولا تو کرے تی کیر ویوتی روئی تو تے اللہ جا رسول ماں قربان ہو جا سائی ماں زامرے کوئی تو نہیں ماں اکھل کو مارورا سید جری بلال آرام بیچے ہو اللہ اللہ اکبر اللہ اکبر سائی ماں آرام بدم جان میں لرد سجے وئی جان مجی تکے پئی ماں دل میں پانجو پان کے پے جوا او بلہ بلے مطوبہ نمار پیل یہ کری نمار تو کو ترک بھی وئی تکیامت جیری رب جے کورت میں کیڑو کندو خرین بھی اندے ہم تو ازا گھوں کئی نمارا نکری وئیوں پڑھوائی کن اللہ چیزیں مار استیزان پہ آئیوں ابو جال ظالمان ابو جال پہ آیا عرصتے تے لوئی میں خانایوں سائین یہ جو چوبا دادیوں تے رو عرصتے تے ظالمہ کندہ وشایا سائیمہ نابی رو ماں کے پتوئی نپیو سائیمہ غریبہ مسکینہ پیرن میں ماں کے جتی بھی کانے کا سائین جریمہ پانجا پیر مبارک لوئی میں خنتے رکھیں لوئی میں خنیوں چمبا مجھے پیرن میں گری ویوں سیوت نکی بھئی درد ڈاڈو پہ دو سور ڈاڈو پہ دو اذا ڈاڈو پہ آئے سی مزمہ قریب مجھا بیعت مجھو سینو لوئی میں خن میں لگو حت بھی زخمی منی بیا پیر بھی مجھا زخمی منی بیا اللہ جا رسول سیما عرض خنی آئے وہاں کٹ رکے رو سیما نابی نوہاں ہانے جالت جو اما اکیلی در میں ونی نمال پڑا ماں کے کو وٹھے چنوارو کونے حضور جے نبوت جے نگان ماں گوڑا مبارک دے تریا پانا ورمائن پٹ رہا تو نابی نوہاں مر جاونی اکیلی نمال پڑ جائیں یہ روانوں دیو عرب جبریل مکلیو جبریل چین جی رب جلیل چین ونی مجھے محبوب کے چاو سائی ماں چوان تچھا چوان اب آپ پوچھا مجھے نا نہ تھا گالا ہے کابڑی جی بھی ہو پوچھا کھانی آنکھو یا قرآن پاک سیپارو پیروں سورت جو مالو
سورت بقرہ فرمائی واقیم الصلاۃ کیڈو میٹھو قرآن جی رات چھڑے تھی قرآن پڑھ جے تو چو رب جی رحمت چو وسے ہی وسے وسے ہی وسے اللہ جانے ما کے تا رات جو وائز میں وڈو مزو ایندو وا پاچو نا کھلیل میدان ہو جے ہیڈو جماعت ہو جے ہیڈو قرآن ہو جے پڑھو ہوں بدھ تو مزو ہی مزو آنا واقیم الصلاۃ آتا قرآن جو لولی جائے نا واقیم الصلاۃ وآت الزکاۃ ورکعوا مع الراکعین سونا دلبرا جی یا رب چیانے اعلان کر نعرہ تکبیر شان قرآن جمعیت علماء اسلام نعرہ تکبیر ورتو مراکعین سونا چین در کو پڑھن سان کر جی رکو کیو پان فرمایا اوپتا عبداللہ بن مطوب جی سائی پٹنے ایرے تموٹیا اکیلی نمال پڑھنی اجاز کئی کانے کا جماعت سا نمال پڑھنوے نے درب جو نعمتوں انام ملناوے نئی جماعت سا نمال پڑھنوے نئی درب جو انام نزا مالا مال تھینوے نئی اکیلی نمال پڑھن جی اجازت کونے کا تب وہ نمال چھڑن جی موکل کا تھو ملے ہو کچھ تو سوچو اللہ دی حال تو او پر نوجوانو ایو من لاؤڈ سپیکر تے آواز بدن واری مجو ادنیوں جو یا امنیوں اج ماں اللہ جو نالو بیڑ خری آیا ہوا او بغلانی صاحب پیکو موارو اج ماں اللہ جو نالو میر تو کیا ہوا اج ماں اے رومال میر تو کیا ہوا اللہ جو نالو تو بیلی خدا را نمازی بڑھنی پو واقیم الصلاۃ اللہ بس ان چان نشان مومن وارن تے گالا ایندے واقیم الصلاۃ وآت الزکاۃ ورکعوا مع الراکعین نماز قائم کیو ماں مال نماو تونی ماں زکات بھی جو رکو کمن زان درجی رکو بھی کیو سونی فرمایا پتر عبداللہ بن مکتوب گھبرائے نا آنے رسے تا وٹیوں ہکڑے رسے جو پلان کعبۃ اللہ شریف جے باہروں کا بداؤں دیو رسے جو پلان تجھے گھر جے دروازے جے باہروں کا بداؤں آزان بدے رسے میت وجی نماز دے دے جماعت سا نماز پڑھدوے نے رب جے نام سا مالا مال تھیندوے نے سیارے دی موسم جی ہانے سردیا سیارے دی موسم رات جو ٹائم سنو ابو بکر صدیق ملیو بھاکر دیشا جن مال خون کو باتیں عبداللہ ابن مکتوب جا ہوا گرم پہ لگا چین شاہ جالا جی ابو بکر صدیق اج طبیعت تے بخار دی شدت صبح دیو رات جو برسات پئی صبح دیو محبوب نماز فرائض انجام فرمایا سنو جدی نماز پڑھنا تو سلام پھیرے پانجو پاک چیرو دماغ صحابہ دیتنا وری بو نبوت جن گام زانیاری نہا
ईअं लॻंदो हो ॼण मुंहिंजो महबूब पंहिंजे शागिर्द नई सहाबा जी हाज़िरी पिया वठंदा नज़र मुबारक फेरे فرمائے پٹ عبداللہ ابن مکتوب جے کو مجو نابینو صحابی او کونی سن ابو بکر صدیق اوتی بھی جو صحیح رات طبیعت تے بخار متا اونے دے کرے نہ آیا سونے فرمایو پٹ ہلو تب کرسی تے تا ہلاؤں او تو اسا 8 دن جماعت نہ چے حرام جو پوچھا بھی کیوں اللہ سونے ورمایو حلو تب تب پرسی دیتا حلاؤں سے محبوب آیا نظر مبارک کیوں فرمائیں پتلے دو رسو کو نہیں ارسو کو رو ارسو کا دو ابو جل بے آیا قطبے شیبے وارم بے آیا یہ رسڑو چھکے کھلے جے متھان پتائے وہ نوڑا میں پتو ہو جری اسر ازام بلال آزام چے عبداللہ بن مکتوب جے طبیعت تے بخارا سردیا رات جو برسات پیا رسے میں ات وجو تے آیو خبر تڑی پئی جو کھڈے میں کری پیو کھڈے میں گپ بیا تکارو بیا تے کھڈے میں بھی عبداللہ بن مکتوب نماز نے پیا سر سجدے میں آ زبان پیا سبحان ربی العالی روئے پہ حضور اڈ مارے تک کھڑی جی متھو مٹھا ان گپ میں گارے میں نماز پوری کئی وہ خڑڑے میں اٹھی بیٹھو اڈ مارے تک یہ تھوڑو کلبر زامت کرے روئے پہ روئی پہ جائے اے مجھا اللہ اے جان جا پالنہ رخدا اللہ ماننا بینو آن کھڑے تو مجھے کت خوڑو آن سیمان نکران کیا اے مجھا اللہ ماننا بینو ضرورا تجھے دل پر جے چیرے ترجو دیدار مکر سکنو آن پر جری تجھو سہنو نبی گالینو آن سونے جا پاک زبان مبارک وارا جملہ ماں کن نظام پتنو ہی دو آن تم جا دخائیں تکلیوں لہی رب آنے سونے کے پتر آئے دل پر اچھے من کھڑے مو باہر کھڑے اللہ حضور جی جوائر رحمت یا کھرما گوڑا مبارک جا کر پتر او عبداللہ بن مکتوب گھبرائے نا ہتھوں کو جو کر اجمان نبوت وارو ہتھ مبارک تجھے تمہیں جی شکے تو کے کھڑ کو مبارک دا کپ میں کارے میں آ پو بھی نماز یادا اللہ جو نالو تو اللہ جو نالو تو او بے نمازیو اللہ جو نالو تو خدا را نمازی بنی پو تری تو جے قرآن مجید واقیم الصلاۃ واقیم الصلاۃ واقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین نماز قائم کیو رب تو چے ہد مار تک ان قران شریف میں رب کریم اعلان کیو کیڑو واقیم الصلاۃ نماز قائم کیو ولا تکونوا چاچا او چاچا صدقہ نے ہلیا وے ہلیا کاڈے تو تھے ایڈے مجھے بھر میں وے تو ما وائز نہ کنا اوتھے اللہ جو نال بابا ہے نو اچھا واقیم الصلاۃ واقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین
نماز قائم کیو مشرک قبر جی حیاتی میں گزاریو حالانکہ مشرک ڈرنی کے چوبوا یہ کو رب کے ذات زاندے کے شریک کوئی بھائیوار بنائے پر آیت مبارک کے اندر اللہ تعالی مشرکوں کے پوچھوا او جے کو بے نمازی بنی حیاتی تو گزارے اللہ جو نالو تو اللہ جو نالو تو بے نمازی ہو خدا را نمازی بنی پو سنو تا زمان الصلاۃ الصلاۃ قرۃ عینی او کما قال مجھے سونے پانجے پاک زبان مبارک سا اعلان کر سمجھائے الصلاۃ نماز قرۃ عینی نماز ماں محمد کریم جے اکھن مبارک جو ٹھار یار قسم تو اللہ جو اج ان ننڈی دل تے اے پان ہتھڑو رکھی فیصلو تا پان کیوں تے جے نماز پڑھی ان سونے جو اکھیوں ٹھاریوں پر جے نماز ہی نہ پڑھی ان اکھیوں مبارک ٹھاریوں تاں جی دل چے تھی اسا سونے جو اکھیوں مبارک نہ ٹھاریوں جے ٹھالنی ہوئی تے پو نماز ہی چھو وری با و ما والصلاۃ الصلاۃ مفتاح الصلاۃ مفتاح جنۃ پان فرمائے نماز جنت جی کنجی جے نماز واری کنجی ہوندی قیامت جے دی جو کھلندو جو جنت میں روانو تھی ویندو اللہ جو نالو تو نمازی چھو یہ نمازی کو نہیں تب وہ مومن سدائن جو تو کے کو حق کوئی کو نے کو قد افلح ہیرے آت قرآن بدا جائیں تب گناہ نواری کٹ تطلب تو لائی نا قد افلح المومن الذين هم في صلاتهم خاشعون تاکی مومن اوے توا یہ کن مارا آج لیے خوشی خوشی زندہ پڑن جدی سونو عمر فاروق مسلمان تھے وا اڑی مارے تک حضور دعا گھری آئے مجھا اللہ مکے پاک میں بپالوان تاران ایک جو نالو عمر بن خطابا دے جو نالو عمر بن شاما اللہ بنی پالوان نمجھو ہکڑو پالوان ماگے مسلمان بنائے دے تا اسلام کے طاقت قوت ملے عرش وارے سائیں اعلان کیو سونا قبر آ جائے نا اجو نالا پیش تو کیا ہے پر چونڈ تو رحمت العالمین نہ کیا اج چونڈ کرن وارو ما اللہ رب العالمین پانا آیا نعرہ تکبیر شان قرآن مجید شان صحابہ نعرہ تکبیر جائم مختصرات وما مختصر کیا سونے جری دعا مبارک گھری چالین خاؤں پنتالی صحابی مجھے محبوب زان جو سان رہا سونو صفا مروا جبل جے وچ تے تا ان الصفا ان الصفا والمروۃ من شعائر اللہ
فمن حج البيت ابي تمرا فلا جناح عليه اي طوف بهما ومن تطوع خيرا خيرا فان الله شاكر عليم. تجھی طاقت حضور صفا مروہ جبل کے وچ تے وچ دعا مبارک پڑھو ایڈو ابو جہل تے آیا و اعلان کیو آئے کو جکو حضور سے مقابلہ کرے اجا سونے عمر فاروق کلمو نہ پڑھوا ننگی تلوار کھیو آیو چے ماں تو ونجا تو اعلان کیو او عمر تو تو چے ماں مقابلے تے تو ونجا ماں تے عرشن تے فیصلو کیو آئے حضور دے سامنے ایندو ہی نہیں حضور جو دیدار کنو میں نہیں ماں حضور دے قدم مبارک میں آرے تو کہ ساری حیات حضور دی غلامی تے نصیب کلم سجی زندگی حضور سان کڈو رہائی نو مائے پر قیامت تانی ماں تو کہ حضور سبحان اللہ نعرہ تکبیر آواز کر بلند جا نعرہ اج نارو اینو جو جی سونے عمر کعبے جو دروازو کھولن وارے تیم تے جو نارو ہیو نارو تکبیر نارو تکبیر جمعیت علماء اسلام قائد ملت جرات حضرت مولانا ابو محمد سونا مرسائی آیو ادیو تایو ایم دروازے دے باہروں بھی جو اندر دی قرآن شریف جا در زبیو دے سونے عمر دروازو خلقائیو بزما مختصر کیا چھت مولانا متوں پوچیو اللہ دے فضل سا کافی عالم سوانا پوتلین او بغلانی صاحب مبارکہ توانگے جو جو رب توان دے راضی پیوا جو گھرے دے توان دے عالم موکلے انہیں قرآن شریف جی کچری نصیب ورمائی آتے جن جے او پاو چو رحمت ای رحمتا روح کے رات پہنچائیں جلائے مرحوم کریم بخش رحمت اللہ علیہ اے مرحوم محمد مراد بنگلانی رحمت اللہ علیہ جے روح کے رات پہنچائیں جلائے اج مٹھڑو قرآن پاک پڑھائے ہوا تو انشاءاللہ رب ان دل پر جے صدقے چو مرحوم جے قبر جے متا جو پاجے رحمت جو چو بد پھڑو می تو اسائے شینو سونو عمر آیو ادی چھاپے پڑی ایمی تے پڑی ہوندی عمر سنگھ دی بہن اگیو نا سی پارو نا بزرگو پائے تو مبارک پڑی ٹائم کونی ماں مختصر تو کیا ہے جملہ پڑی کیڑا پا ما انزلنا علیک القرآن بھائی تم پڑھی تکے پئی تے ادے کے عمر کے قرآن منایو کہ نہ نظر جو کہ انتظارو قطا روئے تھے جب ادی ادے نہ پڑ جائیں متا مجھے ہاں فاتح نہ پڑے دینیے کے جئی اٹھ پہلو جئی کاڈے جئی حضور جو دیدار بھی کیا تے کلمہ پڑھی مسلمان بھی تھیا جڑی سونے وٹ کلمہ پڑھی صحابہ میں خوشی دی لال کے وئی ہے نو نماز وقت تھے تو بلال سونے نڑ خیو عمر سونے با خو تو او بلال ہے نڑ کالے خیو دی جئی اذان نیو تو تھے وا اذان تو جوا جئی بلال نڑ میں اذان چون جا وقت پورا تھیا اجو کعبے دے چھت تے بلال تو جے ادا عمر ای کیاں حضور جستانی حکم کن سن عمر روئے پیو حضور فرمایا عمر
جی سائیں او پتا عمر اجا کفر گیو جا سائیں نے عمر کلمو نہ پڑھو تبی بلال نرم پیو آلام چوے اج عمر کلمو پڑھوا کوڈی جو بلال نرم آلام چوے تو عمر جو کلمے پڑھن سان اسلام کے کیڑو فائدو رسو سائیں بلال کے حکم کیو بلال سونا تو جے کما پوری آلام کعبے دے چھت تے چم جکا انہی تے متے خوشی ملی ایڑی خوشی ماں کے زندگی میں اوری کان بھی چڑی آزان شروع کی اللہ اکبر اللہ اکبر کافرن کے کلام تے آواز پیو ڈکن آیا عمر سونی کی ننگی تلوار تھمیا تلوار پہ پھیری ابو جہل پہ چل عمر تو بھی چوا بلال کے کیڑی طاقت جو کعبے دے شت تے تو آلام چھے چے تو او پہ آیا او ابو جہل پہ آیا او ابو جہل ظالما اج عمر ننگی تلوار ہتھن میں کھیا تے حضور دے غلام جے لائن کھیا اج عمر ننگی تلوار ہتھ میں کھیا تے حضور دے بے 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 اچھو جنگے بچا یتیم کرائنا نما مقابل کنو ماز جنگے دھرواری بیوائی کرائنے ملے اچھے ماں مقابل کنو ماز اچھے تو کافرن یہ موٹی ہے یہ ککرن یہ مطلب پانی بے ہوں موٹیا بے ہونے ملے یہ کافرن موٹی بے سونا مر بھی جوا ماں کو ہٹی تو چاہے ادا ابو بکر صدیق تم بھی پیری سپرمی بھی ادا بلال تم بھی پیری صبح میں بھی خباب تم بھی پیری صبح میں بھی ادا عثمان تم بھی پیری صبح میں بھی سونا علی تم بھی پیری صبح میں بھی وان پیتے بھی تو حضور تا فرمان عمر پٹر تو پیتے جو چیزی ماں پیتے تری بھی تو آیا ماں کے اللہ کے رحمت میں امیدہ یہ کاور بھی رحم لے جلایا ماں عمر تے نظر پونن تا وکھ بھی اگے تے کان ودی سکتا قد افلا المومنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون نشانیوں گھنیوں کیڑیوں نماز آج لیزاں پڑھوں گو اجائے انگا لائیں گو رب مال دنو تا زکاة بھی دیں گو اے مومن جی چوتھی نشانی آئے اکڑ جی وارت بھی کم گو تری تو جے ونو نسلو ماں کے تیم نے نو کلا پر چھائیو باہر انسان رہائی تا پانچے لڑے جو خیال نہ کیوں تا کینجو کندہ تھی ماں تاں جے پاڑے جو او ویجھڑو ماں کے چوں سیں کلاک ماں چ تاں بنگلانی صاحب کلاک چے 15 منٹ نوں کو ایکو نبی وتی ہیندا پر خیر خیر خیرا ہمڑے خوش تبئی تو کہ بابا ناراض نہ تھی جو وننزل من القران ما هو شفاء ورحمة للمؤمنين اساں قرآن پاک نازل کیوا شفا تبھی بنائے رحمت بھی بنائے پر مومنن جی لائے دعا اللہ تعالی کا اللہ تعالی جو ٹائم دنیا میں راہے رحمت برکت ہدایت ای نورانی توارے قرآن پاک سا عشق محبت نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین